سلامات كبرات بيتساب كمير لهم دحنا ديهم أنا سلامي زاير مسكن كم سلام زلخو نسخون بب زلهم هو سلامكم بزحترف يا للي كرات بيتساوي مبارلم عندون كم تلمود حصر زوالا فيديو حيزة مزي اللخو اسكع مجرشات تغطاتلين مالتيو ياو كم تتريوو ناين دالي لنا أليكس يحيزة مزي اللخو مالتيو كاوزي مزي بزح قينة غير اللهو ناندالي الأليكس مالتيو خازي حيزة مزي اللهو اسكع مجرشات خطاتلين مالتيو تاي خوين خنا أليكس كلام تسألنا نايندا أليكس ندالي اللي متسألنا زوالكم مالتيو يهو حيزة لكم مزي اللهو اسخاتم دموا لايك شريت رسعو يهو بيتسابين channel بيتساب نزي خونكم دموا سبسكرايب مقوار بيتساب خونو مالتيو كراتي مبار لافتا فيديو كابلكم لما عندي بتعمي زقرميو بتعمي زقرم لا بقى زحزن لا مالتي بتعم خبر هذا ولا كان يقريو ستايو نايلي اللي قداي بقى أزلالات حكينات برانك يجيروا أليكس نيلي جن بقى حزينات نخبري بتعمي أبلعتني مالتيو نا أليكس دمو تمالي غيرن أنيرنين مس مازر للي أدي أنا مس حركة خوينن لي أليكس بتعمي أو شيء أنيرن يوم مالتي عويدن أنيرن خجرمكم بزعوا كدان قال خبيرو زينات واقع عزيزان بتعمي تبساتي قال خمس نبرك هذا ما فليتنا هنا بقى إلين نعمل تملسة مالتيو لما اعتدم وستي خميت ولتي عيني تسمعي تكسمع أيو مستطنست لالاتو مستو انتن لالاتو ستي عيني تسمعي تكسمع يستي خن ريال خلو الحفشاوي بقى عديتاتنا بقون ملأخت محلاليفو مالتيو بدعمي كبر 5 لين بتلاقي أبتنس أوان مالتيو بحقي دمو تونسات خوينن ليد بقى لي خون نقارم تسألي زي همزي كبر اللي تأبايني غيرا كافت النور تأباي هرمون خا بتخكل هرمون خا أنا نكون أي ولد خيجين خامي بحال بقى حفشاوي حانتي تونستك تخون تلا بقى خلو هرمون سلالكاير بتعمياتنا دي بحال لي تأبايا بقى لي بحريتها تمز نا استي خمكرا إلو أليكس دمو ماكينة تسغيلو مستو زجيجت منامن للوو اللي من تاي لي رأي إلو يو نيشتن تنجيروا مالتيو برانكي جيروا تبرانك تايو يو ناخد الهالو خزي أب كم تترلو أب زجيجت أوان يوم للو خناتو زجزاء قلا كداني يخون عراتات يخون ما تشلو يوم لي بيبي مالتي الحنطة نا أوت الجور وزلو دم وتصر 5 ولا بقى 5 سلشوا يقريوا مالتيو زاكشن السو نا للي ماكينة تسغيلة أليكس دمو خل جزي اللي من تاي بقى جزء بقى خفف بالله خمت غدا خمت خل جزيس أي خوني مالتيو نالي اللي دمو بتعمي تاني أواخ جرمكم بتعمي أتجاني بقى تاي خوين خا تاي المنتاي 5 كرن المنتاي تاوي خا تغير خا قليلاتو كاوس دمو بقى سلشيني بقى خل جزي 5 سلالت النسي زي زي وساد زي همزي كار سلالت النس بقى سلشيني لو بحاطيرو والتيو سادم بقى قراتيوا بتعمية دمو أبزي تين هو يحل في خل جزيوني نقايل لي خناتو تعكستني بونت تنستيت مثلي للوا تعكستي للوا أخبرت لسوايا دمو حدر أو سؤال خدمو 5 عينة تلي بقى زحدة تخرتلو زحدة ما يكمل لستلو زحدة خباسات تلو زحدة انتن كلتلو بقى بخمزي مك قال بدعمي أدلي أو حدار مالي تخرج بيت سوي
እና ሊሊ ደሞ ብጣዕሚ ኣኽኢላቶ ዝገብሮ ነበረ ኣክሽናት ገለ ኻውድ እኳ ፈቲተ ዘይኾነ ግን ክሞክሮ ኢሉ ስለዝሓሰቦ ጽቡቕ እንትን ነበረ ማለት እዩ ኣሌክስ ሳደሞ ታይ ኮይንኻ በቃ ከምቲ ሓደ እኒኦ ሰብ ኸዚ በቃ መቕንጫርካ ሞታይ ኮይንኻ በቃ ኣነስታይ ገይረ ገለ ምኽንያትካ ንገረኒ ተዘይ ኮይኑ ኸልይወል በቃ መቕንጫርካ ገለ ለውሉ እኒኦ ንብል ኢና ማለት እዮም መብዛሕትና ደቂ ኣንስትዮ ዝርአ ባህሪ እውን እዚ እና ሊሊ ግን በቃ ርግዕ ዝበለት በእውነታይ ኮይንካ ምኽንያትካ ንገረኒ ታእይላሲ እስካዕ መጨረሻስ ምንም በቃ ኣይተናገረት ሕማቕ ካብ ኣፈ ኣይወፃይ ብቻ እሱ ካልእ ነገር ላበላ እሱ ከም ልሰልቸ ገለ ላነገራ እሳ ግን በቃ ንምንታይ ኢላ ኣብ ምጥባር ኣብ ገላኣትያ ማለት እዩ ታይ ኮይንካ ታይ ከስተኻኸል ላበለቶ ያው በርግጥ እዚ ነገራት እዚ እሱ ይኸውላ ልግባኦ ክልእ እሳያ ትብል ልግባኣ ማለት እሱ ክንከባኸባ ታይ ከምፅእልኪ ታይ ክገብረልካ ግን ብኸባብኣ ኣንጻር እየ ከምኡ ነገር ኢላቶና ያው ኣድናቂት ኸየ ማለት እዩ ሊልየ ኩልና እውን ከማተት ንኾን ሓዳርና መምቀረ ማለት እዩ ትዕግስቲ የድልየና እዩ ትዕግስቲ ዓድልየና ዓድልና እግዚአብሔር ኣምላክ እና በኸምዚ ያው እንትን ኢሉ መጨረሻ በኸያት መጽዋ በጣም ይባኸ አሌክስ ደግሞ በኺሉ ዋዕለውን ማለት እዩ ኸስውን በቃ በኺዩ በቃ ይቅርታ ገርለይ ገለይልዋ ገዲምኩም ኣይብለኪ እና ክሞክረክ ደልየ ልለ ስምዒት ጥንስቲ ኮይና ገለስ ከምዚ ተይለያስ ታይ ዓይነት ስምዒት ታይ ዓይነት ሪኣክሽን ተርእየኒ እያ ኢለየን በይ ኣነስ ከምኡ ሓሲበ ኮንኩና ይቅርታ ገርለይ ኢሉ ባዕሉን በቃ በኺዩ ናዩ ንሕዚኖም ንኽልትዮም ማለት እዩ ብጣዕሚ እውን በቃ ከምዚ ሰብ ኣነ ካብ ዘፅልአኒ ነገር ባይዘወይ ምንም ዝገበረ ኸይለዩ ኢልካ ሰብ ምኽንያቱ ታይ ነገረካ ይስእልካ ዓፂካ ተሎ ኣነ ብጣዕሚ እየ ዝናደድ ኣብ ከምዚ ማለት እዩ በቃ ብሓደ ፍቕሪ ነርካ ብሓደ ትፃወት ብሓደ ትቀላለድ ብሓደ ትበልዕ ትሰቲ በቃ ብዙሕ ነገር ነርካሲ ካብ ማንም ተልዒሉስ በቃ ይዓፂካ ምስኻ ትተልካ ምንም ክምለስ ይኽእል ሰብ ወይ ምኽንያቱ ክነግረካ ኣይኽእል እዚ ኮይነ ከምዚ ገይርካኒ ከምዚ ገይርክኒ ተተባሂሉ ያው ግዴታ መፍትሕ እውን ትፈጥረለህ ኢኻ ብትኽክል ኢልካ ተኮይንከ እውን ይቅርታ ከምዚ ገይረ ስለልኾነ ይትብል ኢኻ በቃ እንተን ኣብዚ ምኽንያት ዘይነግረካ ሰብ ፀጥ ልብለካ ልዓፂካ እግነር ልዓፂካ ግን በቃ ምኽንያት እውን ተቕርበለይ ትኽእል ባይዘወይ እዚ ነገር እዚ ፅቡቅ ኣይኾነ ኣብ ወዲ ሰብ ባህሪ ማለት እዩ ካብ ልፀልኦም ባህርያት እዮምና ከምኡ ዓይነት ገይረዋ ሊሊ እሳ ደሞ ያው ትዕግስተኛ እያ ብትዕግስቲ ኣሸኒፋቶ ማለት ኩራት ቤተሰበይ ያውና እዚ መስል ነይሩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሊሊ ዋይለ ላቀረበት እያ ላተዘጋጀዩ እዮም ብሰላም ትገላግላ ትፅቢት ኳንትን ኢለናና ብሰላም መብራህን ትገላግላ ማለት ኩራት ቤተሰበይ ዛቀረበት እያ እና ኣብዚ ኣኽለኒ ሎማዓንቲ ደሕና ኾኑ ብኻሊእ መደብ ሒዘልኩም እስካዕ ዝመፅእ ሰናይ ፃንሒት ክለኩም ይደሊ ብምቕፃል ደሞ ያው ላይክ ይትረስዑ ቦነት ላይክ ካኸሉ ላይክ ማለት እዩ እና ሼር እውን ኣይትረስዑ ሰሰናይናኹም